حبيت نقول لكم كيفاش ندير المايس تاعي في ماكسيموم 5 مينوت. دونك ما تحقوني زبده ني زيت ني ريان دو تو. دونك هذا ما فيهش كامل زيوتات, تحطوا ديريكتومون المايس تاعكم في هاد لا ماشين ومن بعد تخرج تزيدوا لها شويه ملح وراهو واجد. ما تعيوش كامله روحتيكم. دونك كاين دو فورما, كاين هادي لا غروند وكاين واحد اخرى ان بيتيت. لا غروند دير 380 ولا بيتيت دير 300000. دونك فوالا سا ديبون كل واحد كيفاش يحب. تو سامبلومون هكذا برك يطيب وراهو واجد. براتيك براتيك هايل. L'équipe d'Albaja Amdairin, une promotion à la une panineuse multifonction 7 en 1. On va pas dire 7 têtes, mais il y a 7 fonctions. Mais les fonctions, comme les gaufres, les waffles, les donuts, les 7 en 1. Donc 7 fonctions. Donc pour plus de détails sur le prix etc, le prix تاعهم راح تلقاوها غير عندهم 750. 750 عندكم une panineuse فيها 7 en 1, donc 7 fonctions.